السلام علیکم سوتر۔ وعلیکم السلام۔ اے سئیں کیڑھا جا ہے، ساکوں وی ݙسیسو تھوڑا جیہاں۔ اے سئیں دریائے سندھ ہے۔ کھلونگ آلا سپر ٻدھیندا پئے۔ سپر اے ولا ایہو تھیندا پئے، مطلب کہ شبیر علی قریشی غریبیں دا آواز سݨ کے ولا ایہو کیتے۔ اچھا، اچھا۔ ہاں۔ پاݨی تاں ٻہوں گھٹ ہے۔ پاݨی گھٹ ہے، سردیاں ہن، میکوں لڳدے سروں پاݨی ہے کائنی۔ اچھا۔ ہاں۔ اے سئیں مشینری چلدی پئی ہے، تہاݙے سامݨے ݙیکھ سڳدے وے۔ ہر شے اوکے اوکے تھیندا پئے۔ اے سئیں سپر ٻدھیندا پئے، مکمل طور کم کریندے پئن، ماشاءاللہ۔ اے 2-3 کلومیٹر تک اے فائدہ ݙے سڳسی عوام کوں۔ ہاں۔ کیونکہ اے ہر سال زمین پٹیندے تے وت نقصانات ٻہوں زیادہ تھیندن۔ بعد اچ او جا کوں ݙیہدا پئے، اساں اتھاں مچھی مریندے ہاسے، ہݨ اساں ہاں، ویسوں مچھی مارݨ۔ انشاءاللہ ݙکھلیسوں سہی یاریں کوں، ہاں۔ چس چویسوں۔ ہاں۔ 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 ݙیکھ سہی پاݨی یار اڄ کینی، چس ہی کینی۔ کئی کئی ݙیہاڑاں ہوندے ہن، اے تݨی پاݨی ہوندا ہا۔ اے ایویں ہے۔ اڄ ݙیکھ دریا کوں ہی کیویں، کیا آہدن او، عروج کوں زوال ہے۔ عروج کوں زوال ہے۔ زوال کوں۔ اے مارکا حال ہی وے۔ سوتر اچھا انہیں کوں آکھ یار، فالو کرو، سبسکرائب کرو یار۔ ہاں، فالو کرو، سبسکرائب کرو، کمنٹ ہی کرو، ݙسیسو اے صحیح ہے۔ کم صحیح تھیندا پئے یا غلط تھیندا پئے، ݙیہدے پئے وے، اوں پاسے ہی ݙیہدے پئے، بند بݨدا پئے ٻہوں۔ انشاءاللہ ٻہوں مضبوطی ݙیسی اے دریائے سندھ کوں، انشاءاللہ اڳتے مزید ودھݨ نہ ݙیسی۔ اے ساݙے کنوں کھلونگ آلا سپر ہے سئیں۔ ہاں، کھلونگ آلا سپر ہے۔ ماشاءاللہ، اے پاݨی سروں گھٹ تھیا کھڑے بس۔ اݙو سروں ایہو ݙسدا نہیں پیا۔ ہاں، ہاں، اوݙے ہک اݙے جھنڈا لڳا کھڑا ہوئے۔ ساݙا کیمرہ نہیں ݙیکھیندا پیا، ساݙے اکھیں ݙیہدے کھڑن۔ اکھیں ݙیہدے کھڑن کیونکہ اکھیں ٻہوں زیادہ تیز ہن تاں۔ اللہ سئیں ساکوں نعمت ݙتے۔ ہاں۔ او ہیڈ ݙسدا پئی۔ ہاں، ہاں۔ او ٻیٹ وی۔ ہاں، ہاں۔ اچھا، ٹھیک ہے وت۔ ٹھیک ہے وت۔ ٻئی ݙیہاڑ ولا۔